chintu isma nakhakhi ya ufanyo ntaku na miru yao na kuona kuli chintu na wandu watomero na kuarudira bi idhnillahil karim mradi wani nayo mujitu takin sahila maradiba ijeba corona ba hanbone chintu hanbone insha Allah taala iza mujiru nakhin paafia mahalani tomero mujiru nakhin yeneza kabaraka za mtume na mahasahaba ya zaidi zaidi madama na kwa zaidi wana yatima mujitu na salam radhi wao mujitu kana wana famdara mujitu na paafia mujitu na saida na nani na kwa zaidi ati yatima nani mujitu na saida assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh jamaatul khair wal baraka wa ramin kote mahala wako jina kwa salamu jina sula tomola godoro 30 na godoro 30 zichile kama hala anta zichililo Godoro ikumi na sita tomelo Abu Bakar Muhammad Abu Bakar Al-Mulaqab ama ikolie chuan nasula Abu Baba Mia ikolie Mujiru na mhafidha na ye, mujiru na mdora ni fahamdara Mujiru na mpaafia inshallah wa ta'ala na, ming, na tomelo Mabai Sheikh Nureini Ni muntu na yae walwawo Ye na Abu Bakar watome godoro ikumi na sita ka walwawo watomelo Mujiru na ondola dibu yao, maradhi yao, mujiru na ondola, mujiru na paafia, insha Allah wa ta'ala. Godoro ne tomelo, manamke uviloa, ama imuke uviloa jija ya roo. Mujiru na mhafidha na ye, na mkabila shkulu, na mkabila kramizani, hasanati yake. Godoro ikumi tomelo, en mundu uviloa, uko karkanti, California, San Diego. Kansahani San Diego kalanto. Godoro ikumi tomelo, ndiye, insha Allah wa ta'ala. Inaye hanza ke en hanzo, California uko. Khansahana Sambrego Sambrego ukalanto inshallah wa garanti America watatu awa ni awa tomelo inshallah wa taala wakanda Abu Bakar wa pili mabai Sheikh Nureini watatu jija yaro wane soy mtu huyu kanto San Diego hafidh mujirna wazidila maradhi yao nao mujirna ondolela mujirna badila afia mujirna wazidila mali yao inshallah wa taala godoro 30 sizi zina kinendro inshallah wa taala tina sulah komeza na ashqadir sihkifisha muy mzima ashqadir sihkifisha Mujitu Rabbul Alamin ndio khadru hakifisha sasa khadru hakifisha bisababu jisio kinasula kwa daradaramata ahli yetu wanakumero siri za Islamu na ebu za Islamu na kuwao wanakumba kuumba kozi ziko na raziko liana kasani wote khadru sihkifisha na mui mzima wa khadru kiwa na ichu waziko mui watu wanambahani na ije wanachilile chiko tayari watu au kwa shikila chindusi maskuna munti inshallah wa taala ana sita na mshikila mrumlusi na chishikila mrumel islam wote tuna kwa shikilo leana lakini kumera habari za wanafaki na ije amali hiyo mujir subhana wa taala rebele jalla jalaluhu mujir nukadani ya ayuhalladhina amanu inna kathira minadhanni inna ba'da dhanni ithmun wala tajassasu mahalu shahidi yasina sunu wala tajassasu siweni jajusi ma maana jajusi tukula kodi za wanafaki kwa wewe na kuzuba kuweka katika magrupo ama kuweka katika mahala nyingine hiyo mujitu haweli radhi na mujiru subhanahu wa ta'ala rebele liana kasana uvilo namima annamimu la yadkhulul janna mtume adomuntu namimu kutukula kodi za wanafaki li ajili kulana islamu katikao li ajili hata na bughdhi islamu katikao li ajili liana kasani ni shaytani ndiye hakiri islamu kupendana islamu washpendana iblisi hula hakiri hula ngalit sai kuwalanya Itatena sirashe safa ya iblisi wa tahadhara. Liana mtume sallallahu alayhi wa sallam hadilo tahadu, tahabu, panani hadia tahpendana. Islamu kwa awa nahpendana. Chizahtila nowa bukhdi katikao. Chizahtila nowa wana uhazdi katikao. Liana kaksani uhazdi na ubukhdi ni karkadhan bil kabairi. Chidadalateni kwa sina kulata inshallah wa ta'ala. Islamu kwa nimoi. Tajassus na chilalisheni. Masha Allah. Tasa chimuhtumolo godoro zilo California, Khansahani, San Diego zililo. San Diego zililo inshallah taala na sasa nakuapa wana wa yatima wana nusu kwa makani lakini moyo uko na wengine kwa makani lakini yaya uko ndiye takhabalo inshallah tukutumelo dua inshallah hai mama tumelo inshallah assalamu alaykum wa alaykum salam wa rahmatullahi wa barakatuh ndimi na kodo Khadija Said Sheikh Khamis wana awan bambuja Abdullah Said mzaziro kasize mujuru na khimpafia mahalani tumelo mujuru na khinyeleza kabaraka za mtume na mahasahaba ya zaidi zaidi madama na kwa zaidi wana yatima insha Allah zaidi zaidi mujitu akimfanyo ka idhini ya mujitu na mtume wea Masha Allah ntasa chimo karika htomola godoro chile hafa ya bulobazi china mpama mayutu insha Allah na godoro izo zile kasambie gozilo khansahani California insha Allah wa ta'ala sambie go mama suyu ndita kinsumelo duhai mama zati kibihia uduya insha Allah
هاي إلى أي مرات كنا سير الدنيا أغر أنا مال هنا بوش بوش أكو جلوك أنا جيف جر عمرك يواد دايس إني ما دلوك أنا دلوك جيف تابع سا إسوع كشبه هر بوش بنان أسك جيف عن دير عن سنين الحمد لله رب العالمين ما هي كلام إلى أي كرجة دين كان كرجة ما تبود غير عن كانتي وإيجا الحمد لله وهاك سهنا تعمل قف وباور جيب هاي وباس كه قف وهاي هري أوقاف درة ما شاء الله أنت هذا شيء مو كرك هاف يا البامبا شنبا بجيت إن شاء الله تعالى جزيلو معنا ناي معنا ويني ماشي إن شاء الله تعالى وكم حالا موي kuwaina kulalizoa godoro inshallah taala na tomelo godoro ina kufanyilizoa en kalaf california khansahan nako salbiego inshallah taala karkanti america muyu vila salbiego inshallah taala sio cham tomelo godoro inshallah na mama ndiye takichurudlo mahati inshallah haye assalamu alaikum jodiri wahira wakana ilama ila أحسن تجزاك الله ما شاء الله أنت عسى تشيمو هافا يا البامبا إن شاء الله تعالى جي جاي مسالي قدرمو يمسالي له إن شاء الله تعالى نقدرمو ينجيني توميلا كمون روفيلو إناي إن كاليفوريا سان بييغو إن شاء الله مو أمريكا وكالانتو إن شاء الله تعالى ناي قدريكم مشتوكوليزو سيزي إن شاء الله مو ينزاك أبا كين رجنا وسختمولوا نايسا شوبيلي وانا ويتيما إن شاء الله وبيلي مو كوي مخاني مو سيو لكن ناي كويناو ياو إن شاء الله دي تخن تقبضيشو إن شاء الله هاي مام وزوسيلي اسمه الدعاء بس السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته خص ملا الدعاء وأنا أوهتيم مساكيني كان عنيم بلو صدقة موجودة قنت لهم هلا ينجنة إن شاء الله ما شاء الله هذا تيكو ها في ألبام بإن شاء الله تعالى شفت مولى زو قدره نقدره زنا كينين نسا قدره زجيجا ويارو إن شاء الله موجود نام بأمر التويلي نمزيد ده نم تجيم بلو مزلي بتوسون دي تخن سمله الدعاء إن شاء الله هم زي أوجد تميلو منام كتميلو إن شاء الله دمي محمد شيخ كرام تميرو لكن سمرا دعاء امين مجيتم تشكروا ناي اسنا لكن تلا فاتانا ان مجيتنا بافيا مجيتنا زيدنا يا ربي موجا امين بسم الله الحمد لله وثناء لله على رسول الله ربنا آتينا في الدنيا حسنه وفي الاخره حسنه فقنا عذاب النار رب تداركنا بالتوفيق اللهم نسالك والعفو والعافيه في الدين والدنيا والاخره سبحان ربك رب العزه عما يصفون والسلام على المرسلين الحمد لله بارك الله فيكم في منتهى صحافه يا البامبا يا جيسكيتي كوتاني ابسيوي ان شاء الله زمندوري اذا سمزيمه بكرانتو نكون زغلو مزيله سو مزيل وخدرو فنيا كازي ولا مزيل وخدرو كينين راسو مزيل زغونا هو مكرك مندول ايزي زين كزونا نايسا جن كينغا كرك مندول ان شاء الله تعالى جن مرسيزا غدرو زمبيلي ين مكي واكو جن مرسيزا غدرو مبيلي ان شاء الله ندي تخن بو سبيلو دو ان شاء الله السلام عليكم سو مزيل جن مرسيزا ان شاء الله مزيل هاون سسورا يتو يمو هاون نيا بيلي ني ضعيفو نميلون تناو كيلوتي يو هينين روسي ايسا جنا مرشله زاي ان شاء الله ندي تخن سمرو دو ان شاء الله ها بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا مولانا محمد وعلى اله وصحبه وسلم يسيان بركات الله سي خير الله سكي سي نكي سودي من خير الله وير ما شاء الله انت هسه تشيمو كركا هاف يا البامبا قدور زنكينين رو ابو بكر محمد ابو بكر ان شاء الله كاي نا ما باي شيخ نورين ان شاء الله تعالى تشو مرشله زاي وانا ويتيما سوا نعم ما ياو سيو ان شاء الله ما ياو ندي تخن ردلو معاتي خصو ملو دوا ان شاء الله ودريا شو اهلنا ما شاء الله الحمد لله الشكر لهم مقو خير انا رجينا انا كان عاف ما طلع نسي مقو واك واهلنا لما رحب جودر انا لسو رجي ما شاء الله الحمد لله الشكر خير انا رجينا ما خير خولانا نرسي انا كان ما شاء الله ما شاء الله تاسا چنا كينين را هافا يا البامبا ان شاء الله كوابا وانا يتيما نيسا چيلي كوانا ما ياو فيلو او ياو فيلو هلا بيزا بفيلي ما ياو فيلي او ياو فيلي مجدنا ورحمه نكتب الجنه خبري زاو نفاني رولا من رياض الجنه ان شاء الله وشيشلون بيا ياو وشيشلون دي ان شاء الله تعالى قدروا زنا كينين رويسا ز ابو بكر محمد ابو بكر ان شاء الله كاينه مع باي شيخ نورين ان شاء الله تعالى مجيرنا بوزنا بافيه ان شاء الله نيسا تنسملو الدعاء بيا ياو ان شاء الله السلام عليكم واني سلامي مدام جودري واحنا سيسين الى هاني بركه وعمر دير يا عافيه ان شاء الله واني دعينينا وحي همغينا كجرنا الى هاني سهلو ان شاء الله هاي سونا سمعنا ويتيما سون دينا حكودو إن شاء الله السلام عليكم ورحمة الله تعالى وبركاته ما شاء الله شويني قدرو زينو زاسيش بيلو ما شاء الله وتعالى شويني قدرو زينو زاسيش بيلو ياسي كلالنا تشوانا واليكو إسا ما شاء الله شفراهيلي
مجيد نخن جزيلا خيري ساتينا فرهيلي ما شاء الله كزول تزاني شبيلو شيكو هافي البنبا نوانا ويتيما وياو فيلو لكن كفلا ياو تيتو وانكولي إن شاء الله تعالى شكو ناية ومر سيريزي قدرو مبيل سيزي نا قدرو تميلو أبو بكر محمد أبو بكر نا ما باي شيخ نورين إن شاء الله تعالى مجيد نو تخبال الله مجيد نو بوز إن شاء الله نتقن سميلو دو أسوم زيلو وكو إن شاء الله ندي السلام عليكم ورحمة الله تعالى وبركاته سيزي قدرو مبيل يتليلا وانا يتليلا ويتيما مجيرو يا ربي ناني ننفني دا امري امري مجيرو نفسد ايو مجيرو با امري طويلي مجيرو نصايدا ناني نكو سايدو اتي يتيما ناني مجيرو نصايدا سيزي وانا صباح وكو ابا ني واتاتو وانا فيلا قدرو مبيري سيزي ناني مجيرو بحلال شفراتيرا وجي دالفنقولي يا رب ما شاء الله انت هذا شيء مختمو لك قدروز توكيزو ابو بكر محمد ابو بكر ابو باي يقولي ان شاء الله تعالى كاينا ما باي شيخ نورين توكيزو ان شاء الله تعالى سيجنا باو انا ويتيم ان شاء الله تعالى سو نمزين دي تحكودو دي تقسملو دو اكو وسيله انت خنام ان شاء الله شيكو هافي البوم ان شاء الله امين نقلو السلام عليكم ورحمة الله وبركاته أمانا يعني نسروش بيت الحمد لله رب العالمين مجير نخن بارك نخن جزا خيري شخن دو إلى ناسي مالان انتو مليلون عن مجير نخن زيدي يا ربي يا إله شوين أمانا ينو الحمد لله أي ما شاء الله انت عسى تشيمو حافة يا البنبا حتى مولوانا ويتيم إن شاء الله وتعالى ناسيو بجايتو كون ديتا قوذل إن شاء الله نمانا مويو كمخاني وانا وويلو كمخاني وطارتو نؤيو suyu wako chuoni kafala yao tetu suyu de takodo mbujaitu inshallah taala kwa simershereze pete godoro hanta pela nan man nan divara pe godoro miro de khair nam jox shukurullah miqtaba janna qada bianawe miro khungulillah miro pelawano afia inshallah taala chim pelem zele yuti stekho powa na godoro zakan razasina tumolon tumelo abubakar mohammed abubakar kaina ma bay inshallah sheikh nureni نمزيلي سندية تقسملو الدواء إن شاء الله وطالع أبو بكر إن فهم دارا مجيتكم عافا إن شاء الله من سيليون ديالي قسملو الدواء إن شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته والله قدرو جوينين بمرارو موفو جوابا جواناو وانتو أتوميرو مجيتو أنا سلام ردواو مجيتو كناو أنا فهم دارا مجيتو أنا بأفيا تخنن براك مجيتو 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 أذاوة سخنوني مجيتو أبلدين مجيتو فانيا أولاد ساري مجيتو أنا فانيا أولادي وبنزلو الديني kule chindu wa penzoro ya islamu mujiru na kufanya rona wanawinu nani mujiru na kufanya rona nani mujiru wa salam radivinu maralu mabu mbanao si maralu ya langalani isa jisamu niko isa rero ntumere karka iri maana nakona jisamu nakulalo chili chumo tamo chila alo langala isa karka iri ntumere mujiru jisani ntumere iri nani mujiru na kuntumula karka iri isha Allah ntakpata mradivinu isha Allah kuli wakti isha kimbigila fata wakti asa jinaqsalu wakti ntanozi fatahayinu ntukulatila garansia iyo iyo rani kaga alhamdulillah khin shukura wa salamu alaykum wa rahmatullah champam zelebitu suyu inshallah wa taala godor ndita khin nambe ko ay wasilil inshallah alhamdulillah rabbil alamin godoro li ishan al godoro ism ratu sana al sahel wal khair qaw ala askisi katu chiko hafa baghdadi ma sha Allah kwasi chin ahtamula godoro inshallah wa taala استلقت ليلة فو وانرو استيقظ فو إن شاء الله نقدرو إذا زيله كاليفورنيا خانساهان سان دييغو إن شاء الله أنتي أمريكا مجان مبلي توميلو متروي مجير سبحانه وتعالى مسلم راديبه نم زيد لا ملاي توميلو مجير نبدل لا إن شاء الله خير شكوى إذا إن شاء الله تعالى نيسا منام كسيو بيلا دي تحكو دي تحكو دو إن شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته قدر سيزن فيتر ما شاء الله ملالو مصورا فيتر سكونا ملالو إسان فيلم ملالو مجير رخن تلاش كله ملالين طميلو مجير رخن زيدلا مجير رخن باركة سي ملالو مهلا ما شاء الله يعني بابو سناوب ما شاء الله قدر زيلك أسان بيهجو إن شاء الله مرتميلو مجير رخن تلاش كله استخنوني فيديو زينين ان شاء الله ان شاء الله وتعالى قدروا مبيل سيتي ويتليله وانا وتتو يتيما سوا مجيرنا بارك وان رتوميلو مجير بتلشكول ان شاء الله وتعالى ناو انا مجيرنا بافيا نافهم شديد السلام عليكم ورحمه الله وبركاته مجموعه الخير والبركه وان راميني وتجنوا بالسلام ان شاء الله تاسا تشي مو تاسا تشي قدروا كاونيا نايسا معناي ايتي لخبري وانا زبا حب سوا ناكو مجيتو انت حميلو لان مجير سبحانه وتعالى يفعل ما يشاء بقدرته
وأين سلهم بميلو وأين سلهم ربلا ميلو وأين سلهم بيلونغو وأين سلهم ربلا يلونغو مجير سبحانه وتعالى كازي سجوا شو زيارته شو نقول حليه قدر شو ولا تليلو إن شاء الله وتعالى نقدر ستيل بلاستيكا سيزي نقدر تميلو نحو كباب جبيلو أبو بكر محمد أبو بكر كينا يكوزيلو أبو بابا ميا إنا يكوزيلو إن شاء الله تعالى كاي نا ما باي شيخ نورين دوو سيديلو كان سكاروش بي قدركم نسيت اساس خنم بيلو نما اي وقت يا له جواب نا كو قدرو ني واش كبيلو من هو قادر نبلاستيك از تاتو سيزي نموشا بي كلام انتو ان شاء الله نوانا سوا وقادر نكل مو يايت قدر كو سايدا كو غرغارا سايدو وانا اول انا توانا امبل توانا انما نموندو حتى اي نيوديبو سايدو تو سايدين شان سمزلي بيتو كون ديت كشكبيلو كلمامبل ان شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته. من محد إلين تي في برافا محد إلين قلو ريرو كتزاكواكو جواب إيزي أما تاكولين إيي معنى كلمتو وانفو إيي سكاي تلوك ولو سكاي ونوا نيسا محد إلين من دا تي في برافا نوانفو وطميرو چنتو إيشي مرادي واو ونايو كإذنا مجيتو نمتو إن شاء الله مجيتو تقوى سهيلا مردباو دنيانينا أخيرا إن شاء الله نو تقوونه وانا آوى ليلو كنزاو هوا فنغولي إيشواو ششلاندرا هوا كودي إيشواو كل جواب ميرو نشاكو نوانا هيكرانتلو محلتو چينتو اسما نخلقاخي ياو فانيو نشاكو نميرو ياو نكواونا كل چينتو نوانرو وطوميرو نكوارو ديرا بإذن الله الكريم مراد ديواني نايو مجيتو تكن سهلا إن شاء الله إن شاء الله بإذن الله الكريم إن شاء الله جيساني نوكلمتو وانرو آوى الدنياني ناني الدنياني ناخرة مجيتو تكن كلمتو. وعليكم سلام ورحمة الله وبركاته. ما شاء الله چيكو نمزل بيتو نانكو اختمورة يقدرو يعني أسينا خلم بيلو توميلو أبو بكر محمد أبو بكر أبو بابا ميا إن شاء الله وتعالى مزيل سوناين حمدرا نحن ميلو كذين تي أبسي شليل إن شاء الله تعالى نقول دريسي وش متريلي نيسا مزيل بيتو اشتمر شرزو إن شاء الله. تي في برافا مبالي نيشين رشكرو شيشرو كركموي وميني موي ومبالزي جساسورة نظام ما شاء الله اسما مونترو أمو كشبورو نبا أمو محلا أدانبا كل محلا مونتو نكولا توا ككل چينتو تاكوليني نكومر لوانتو إن شاء الله نقولتو إن شاء الله بإذن الله الكريم نايتكون روكا إلو تو تيني هايينري جيسايو يونرشرو إلو تي في برافا إنكو دادالاتيرو إنكو شكيرو ما أحلياو كل جواب راشيني سيهدي ما قدرو سيهدي ما دسمو سيهدي كل چينرو غوليستا متكي نامبرو تي في براوة غوليستا نايسا مونرو تميرو قدرو إزي ونا خبشريزو وانرو ملاو تميرو يوك الله والاو تخبرو دنياني ناخرة إن شاء الله ننتقونا بإذن الله الكريم نايسا جيسا وانرو أو نخبو الزنبو إزي ونخفره ناني نتغفرها دنياني ناخرة. وعليكم سلام ورحمة الله وبركاته. السلام السلام عليكم ورحمة الله وبركاته. دمين نخكوذو شيخنا ومن سنوميو ساميو موجي حبا موجي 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 تنزل ميري موجي تنزل ويقونجو تنزل قونجو تهمو إن شاء الله تعالى مجيتنا كشفرها إيشا وانت تخفرها فرها أنكو نين ونوينو محلا نينيكو هلون اسمه جوابه مرد با إجبا كورونا با هنبون تين هنبون إن شاء الله تعالى بإذن الله الكريم ونعم الله العظيم نامنا كونا إسا نمو كرك إريري موتو يمون تتليلا إن تناو جين تناو دون تناو جين تتندشين مكورانتا تندشين تتلقى لندني. ما شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته. جرو ديلي مرابيلك وزيارة توانا إن شاء الله وتعالى نا كواليتي الراشيني ساسي غنبيلو
فيديو يكان إن شاء الله راشين الحمد لله مجير في خليلي كواسي تنح كاشنا نما شخالو تي في براوة نامونتو أهل الخيري وكوكركن تيا لنداني أبو بكر محمد أبو بكر أبو بابا ميا كيناي كوزيلو ودنغن يزو خراشي إن شاء الله وتعالى نما شخالي وتي في براوة ودنغن يزو وليسيلو مبونغا ليسيلو حافو كيلو شرنتانو نا باستا كرتوني موي نا أوما زاو فلو أنغو زاو سيو نا تهندري كيلو مبيلي نا أناناسي جنغوي موي نا سوكري كيلو كمنامبيلي ونسو ساو معنى وانا دخليا وابمو خسطلو ماي ايو نا إجي إن شاء الله وتعالى سي نكينين رددالي نا كل مورتا قدرو كواسايدا كواسايدا إن شاء الله نا إسا أكمزي لبيت وكو إن شاء الله ندية تكشبو وربهين إن شاء الله يو كاملي. السلام عليكم ورحمة الله وبركاته. Rashini ito shezo si unga mpunga sukari pasta oma foster iyo rancho na nfende wana mnusulo nafaka na sicho agarsati lezumbu izi itinzire ata apa pesa zinu za nintomero na animujitu na nsahila mradibinu duniani na akhira insha Allah biidhini Allahi al-Karim na kulamu takuono video hii wana awa na sulwa kalme baba wawa yao suyu na kuwalangalo mana wana awa watatuwe hawa kodi hawa hadichishilandala ni wana sawa wako kwa kudra za mujitu wako isa na sulwa ni takureni kinu isma mutu kahaba na ningi takadiru kwa saida karashini kachintumepe kakuli jawabu wako tayari wantu awa chungu chao jisacho kutokota waniradhi wantevinu wantu ahlu naharisi wantamini wantewao suyu na wawayao isandie wa shishiro kamikonoe na aena kusulu wakalme jisayiku disatuhania wana awa kwa shika jisasura kuwa hanaanesha. Wa alaikum salam wa rahmatullahi wa barakatuhu.